ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 11-كۈنى، ۋەتەنداشلار. سىلەرگە سۆزلەيدىغان ۋەزىيەت توغرىسىدا سۆز ئېيتساق، تۈنۈگۈنلەردىن چىن پوكۇڭنىڭ تور فىلىمىدە، شۇنداقلا ھالقىلىق پەيتلەر تور فىلىمىدە ئىككى خەۋەر كەلدى. ئۇ خەۋەرنىڭ بىرى، ھازىر جۇڭگودا 6 كۈن ئىچىدە يەتتە ئۆلكىدە ھەربىي ھالەت، جەنشى جۇاڭتەي دەيدۇ، ھەربىي ھالەت ئېلان قىلىندى. نېمە؟ يۇقۇملۇق ۋىرۇس تۈپەيلى، ۋەتەندىشىم. ئەنەندىن كېيىن ئىككىنچىسىدە نېمە دېيىلدى دېسىڭىز، ھازىر جۇڭگودا شىركەتلەردە ئومۇميۈزلۈك گۇمران بولۇش دولقۇنى كۆتۈرۈلدى. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، بىرى، جۇڭگودا خىتاي پۇلى ياكى رېنمىنبىنىڭ كۇرسى، پۇل قىممىتى ئۆرلەپ كەتتى. دەسمايە ياكى دۆلەت، نېمە، شىركەتلەرگە ئاساس يارىتىدىغان دەسمايەنىڭ سەرپىياتى ياكى تەلەپچانلىقى يۇقىرى ئۆرلەپ كەتتى. مەسىلەن، 10 كويغا بىر شىركەت قۇرالايدىغان، شىركەتنى ماڭدۇرالايدىغان بولسا، ئەمدى 20 كوي خەجلەش توغرا كەلدى، 20 كوي يوق دەيدۇ. ئۆرلەپ كەتتى. شۇنىڭ بىلەن ھازىر شىركەتلەردە گۇمران بولۇش دولقۇنى كۆتۈرۈلدى دەيدۇ. ئىككى ھادىسە. بىرى ئىقتىساد ھادىسىسى، ئىككىنچىسى ۋىرۇس. بۇ ۋىرۇس ھەقىقەتەن بۇ قېتىم جۇڭگوغا شىددەت بىلەن يېتىپ كەلدى. بىرىنچى سەپتە تۇرۇپ، بىرىنچى سەپكە قوماندانلىق قىلغان، ۋىرۇس ئاپىتىنى يوقىتىشتا رەھبەرلىك قىلغان، ئەينى چاغدا شۇنداق دېيىلگەن شى جىنپىڭمۇ بۇ قېتىم ئۆزىنى كۆرسەتمەي قويدى ياكى نەق مەيدانغا چىقالمىدى، نەق مەيدانغا كېلەلمىدى دېگەن گەپ، ۋەتەنداش. ھازىرقى ۋەزىيەت شۇ. ئۇنىڭدىن كېيىن ھازىر تەيۋەن كەيپىياتى جۇڭگونىڭ كەيپىياتىنى جىددىيلەشتۈرۈۋەتتى. ھازىر مۇشۇ ئىككى كۈندىن بېرى رەئىس شى جىنپىڭ نېمە ھەربىي ئىشلار بۇيرۇقى، بىرىنچى نومۇرلۇق بۇيرۇق، ئىككىنچى نومۇرلۇق بۇيرۇق دېگەن گەپلەر. شۇنىڭدىن كېيىن ئۆزىڭىز بىلىسىز، ھېلىقى يەر شارى ۋاقىت گېزىتى كەينى-كەينىدىن ئوبزور ئېلان قىلىپ نېمە دېدى؟ مۇبادا دېدى، دۆلەت ئىشلار كاتىپى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇشۇ ئاي، مۇشۇ كۈنلەردە تەيۋەنگە چۈشىدىغان بولسا، تەيۋەننى زىيارەت قىلىدىغان بولسا، بىز جۇڭگونىڭ ھاۋا ئارمىيەسى شۇ كۈنى تەيۋەن ئاسمىنىدا پەيدا بولىدۇ. ئىگىلىك ھوقۇق يۈرگۈزىدۇ ياكى ئىگىلىك ھوقۇقنى سىمۋوللاشتۇرىدۇ، دېدى. ئەگەر تەيۋەن ئارمىيەسى بۇنىڭغا قارشىلىق كۆرسىتىدىغان بولسا، شۇ ھامان تەيۋەن بوغۇزىدا ئۇرۇش پارتلايدۇ، دېدى. بىر خەۋەردە دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەيۋەننى زىيارەت قىلىشى مۇمكىن، مۇمكىنلىك، ئېھتىماللىق ئىچىدە قويدى. ئىككىنچى خەۋەردە پىرېزىدېنت ترامپ ئۆزى تەيۋەننى زىيارەت قىلىشى مۇمكىن، ئېھتىماللىق ئىچىدە قويدى، يەنى مۇمكىن، ئېھتىماللىق ئىچىدە قويدى. مۇشۇ سەۋەبتىن ھازىر بۇ توغرىدا ئەمدى، مەسىلەن، كىلارى خانىمنىڭ تەيۋەننى زىيارەت قىلىشى مۇناسىۋىتى بىلەن جۇڭگو ھۆكۈمىتى ئېلان قىلغان باياناتتىمۇ جىددىي كەيپىيات ئىلگىرى سۈرۈلدى. مەسىلە ھازىر تەيۋەنگە بېغىشلانغان ياكى تەيۋەنگە قارىتىلغان جۇڭگونىڭ كەيپىياتىدىكى ئۆزگىرىش بەك جىددىيلىشىپ كەتتى. ئۇنىڭ ئۈستىگە ھازىر كۆردىڭىز، ئىقتىساد ساھەسىدە ھېلىقى ئەھۋال ۋىرۇس. ۋىرۇسنىڭ ئاپىتى كەم تەشۋىق قىلىنىۋاتىدۇ، بىراق جۇڭگودا ھازىر دېدۇققۇ، 6 كۈن ئىچىدە يەتتە ئۆلكە ھەربىي ھالەت، جەنشى جۇاڭتەي ھالەت ئېلان قىلدى دەيدۇ. بۇنىڭ ئىچىدە خېبېي ئۆلكىسى. خېبېي ئۆلكىسى دېسىڭىز، بۇ بەك ئېغىر، ئېغىر بولغاندا بۇ بېيجىڭ شەھىرى جايلاشقان ئۆلكە. ھازىر يول-يولدا قامال، يول-يولدا توساق، يول-يولدا ئۆيگە بېكىتىش، ئۆيگە سولاپ قويۇش دېگەندەك بۇ ھەرىكەتلەر ئاددىي ئىشقا ئايلىنىپ كەتتى. مۇشۇ سەۋەبتىن جۇڭگو پۇقرالىرىنىڭ كەيپىياتىدىمۇ ناھايىتى زور ئۆزگىرىش بولۇۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا خەلقئارادىكى جىددىيلىك، مەسىلەن، پۈتۈن دۇنياغا جىددىيلىك ئېلىپ كەلگەن ئامېرىكىدىكى سايلام جىددىيلىكى، كۆرۈپ ئۆتتىڭىز، تەكرارلىمايمىز، ۋەتەندىشىم. سايلام جىددىيلىكى ئوخشاشلا جۇڭگوغىمۇ شۇنداق جىددىيلىك ئېلىپ كەلدى. بۇ ئەلۋەتتە شۇنداق. چۈنكى بۇ جىددىيلىك ھازىر ئامېرىكىدا يۈز بېرىۋاتىدۇ. سايلام جىددىيلىكى دېگەن سۆز. شۇ ۋەجىدىن ئۆزىڭىز بىلىسىز، ئامېرىكا دۇنيادا بىردىنبىر دۆلەت. بىردىنبىر دېموكراتىك دۆلەت، بىردىنبىر قۇدرەتلىك دۆلەت، بىردىنبىر، مەسىلەن، ئامېرىكا دېسىڭىز، پۈتۈن دۇنيانىڭ ئىقتىسادىي مەركىزى دېسىڭىز بولىدۇ. بۇ دۆلەت بىلەن سودا مۇناسىۋەتتە بولمايدىغان ھېچقانداق بىر دۆلەت يوق. ھەتتا ئەڭ ئاخىرى سىز بىلەن بىزنىڭ تۇرپاننىڭ ئۈزۈمى بازىرىغا كىردى ئامېرىكىنىڭ، ۋەتەندىشىم. ئۇيغۇر ئىشلەپ چىقارغان ئەتلەسمۇ ئامېرىكا بازىرىغا كىردى، ۋەتەندىشىم. باشقىلارنى قويۇپ تۇرۇڭ، دۆلىتى بار، بايرىقى بار دۆلەتلەرنىڭ ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن سودا قىلىشنى قويۇپ تۇرۇڭ، مۇستەملىكە ئۇيغۇرلار ئىشلەپ چىقارغان مۇشۇ مەھسۇلاتلار خىتاي ماركىسىنى چاپلاپ، جۇڭگو پالانى پاشمەت دەيدىغان ماركىنى چاپلاپ، ھازىر ئامېرىكا بازىرىغا كىردى. يېقىندىن بېرى ئۇيغۇرلار ئىشلەۋاتقان مەجبۇرىي ئەمگەكنىڭ مەھسۇلاتلىرىمۇ كىردى، ھەتتا ئامېرىكىنىڭ تاموژنا ئىدارىسى بۇنى توستى. مېنىڭ دېمەكچى بولغىنىم، ئۇيغۇر مۇستەملىكە بولۇپ تۇرۇپ ئىشلەپ چىقارغان مەھسۇلات ئامېرىكا بازىرىغا كىرگەندە، ئامېرىكا دۇنيا ئىقتىسادىدا قانداق ئورۇن تۇتىدۇ؟ شۇڭا ئامېرىكىدا يۈز بەرگەن سىياسەت ۋە سايلامغا مۇناسىۋەتلىك جىددىي ئۆزگىرىشلەر، سىياسەتكە مۇناسىۋەتلىك جىددىي ئۆزگىرىشلەر دۇنياغا قانداق تەسىر كۆرسىتىدۇ ۋە دۇنياغا خوجايىن بولىمەن دەپ ھازىر ئامېرىكا بىلەن ئېلىشىۋاتقان جۇڭگونىڭ بازىرىغا، جۇڭگونىڭ ئېكسپورت، ئىمپورتىغا، جۇڭگونىڭ تاشقى سىياسىتىگە، جۇڭگونىڭ ئىچكى سىياسىتى ۋە كىشىلىك ھوقۇق سىياسىتىگە، شياڭگاڭدا كۆرۈۋاتىسىلەر ھازىر قولغا ئېلىش، تۇتۇش، ئۆي ئاختۇرۇش، كىرگەن ۋاقىتتا گەپ قىلمايسەن، سۆز قىلمايسەن، ھەتتا قوشناڭنىڭ قاراپ قويۇشىغا، قوشناڭ كىرىپ قاراپ قويۇشقىمۇ رۇخسەت يوق. مۇشۇنداق ۋەھشىيلىك بىلەن باستۇرۇۋاتىدۇ شياڭگاڭدا. شۇنداق ئەھۋالدا ھازىر شياڭگاڭنى قويۇپ تۇرماي تۇرۇپ، مەسىلەن، بايانات ئېلان قىلىۋاتىدىغۇ، بەش دۆلەت، ئامېرىكا باشچىلىقىدا بەش دۆلەت يېقىندا يەنە قاتتىق بايانات ئېلان قىلدىغۇ شياڭگاڭ توغرىسىدا. مۇشۇنداق ۋاقىتتا تەيۋەنگە يانداپ، شياڭگاڭنى يانداپ، تەيۋەنگە كۈچ چىقىرىش. بۇنىڭ ئاقىۋىتى نەگە بارىدۇ؟ ھازىر بەزى يولداشلىرىمىز تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى ئامېرىكا ئېتىراپ قىلدى دەيدۇ، ئالدىرىماڭلار ۋەتەنداشلار، بۇ بىر رەسمىيەت بىلەن بولىدىغان ئىش. ئۇنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى ئۆزىگە ياكى ئوتتۇرىغا چىقىپلا، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلدىم دېمەيدۇ. بۇ يەردە بىر ھۆكۈمەت، بىر دۆلەت نامىدىن ھۆججەت چىقىرىدىغان گەپ، ۋەتەنداشلار. ئەگەر شۇنداق بولسا، شۇڭا ئالدىراپ تەيۋەننىڭ مۇستەقىللىقىنى ئېتىراپ قىلدى، ئۇ بولدى دېمەي. مەن تۈنۈگۈن دېدىم، نېمە دېدىم؟ دۆلەت دەپ ئاتىدى تۇنجى قېتىم. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو ئامېرىكا تەيۋەن بىر سىياسىي گەۋدە، دېموكراتىك دۆلەت دېگەن مەزمۇندا سۆزلىدى، بۇنى ئۆزى قالتىس گەپ دېدى. شۇڭا ھازىر جۇڭگونىڭ ۋەزىيىتىمۇ ئوخشاشلا جىددىيلىشىپ كەتتى. مەيلى ئامېرىكىدا سايلام جىددىيلىكى، جۇڭگودا بولسا تەيۋەن جىددىيلىكى ئوخشاشلا كەلدى. مەن تۈنۈگۈن بىر سۆزنى كەم ئېيتىپتىمەن، نېمىنى دېمەمسىز؟ خۇا چۈنيىڭ خانىم باياناتچى. 1-ئاينىڭ 6-كۈنى گۈل قەقەلىرى ئېچىلىپ كەتتى. ھىجارىدە ھەتتا زىناقلىرى كېڭىيىپ، تارىيىپ تۇرغان زىناقلىرىمۇ كۈلۈپ كەتتى دېدىم. 4 كۈن ئۆتكەندىن كېيىن نېمە بولدى؟ تەيۋەن، تەيۋەن، تەيۋەن. پىرېزىدېنت ترامپ تەيۋەننى زىيارەت قىلىشى مۇمكىنمۇ؟ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تەيۋەننى زىيارەت قىلىشى مۇمكىنمۇ؟ ئەندىشە، ۋەسۋىسە، خاتىرجەمسىزلىك، چۆچۈپ تۇرۇش، قورقۇپ تۇرۇش، جىددىي ھالەتتە تۇرۇش، ھەتتا نېمە قىلارىنى بىلمەسلىك بۈگۈن جۇڭگو ھۆكۈمىتىنىڭ ئالدىغا يېتىپ كەلگەن ۋەزىيەتتە. شۇڭا ئالدىرىماڭ دېدۇققۇ بىز، ئۇنىمىدىغۇ. مەسىلەن، شۇنداق دەيلى، خۇا چۈنيىڭ خانىم ئۇنىمىدىغۇ. تولا ھىجاراپ كەتتى، كۈلۈپ كەتتى. 4 كۈن ئۆتكەندە ئەمدى بۇ ئېغىر ۋەزىيەت بۈگۈن جۇڭگونىڭ بوسۇغىسىغا كېلىپ توختىدى، ۋەتەنداشلار. بىز شۇنىڭغا قارىتا تۈنۈگۈن لېكسىيە سۆزلىگەنتۇق. بۈگۈنكى سۆزلەيدىغان لېكسىيىمىزمۇ بىرسى قېلىپ قالغان ئىكەن، شۇنى تولۇقلاپ ۋەتەنداشلارغا يەتكۈزۈپ، ئاندىن باشقا لېكسىيەلەرگە كۆچىمىز، ۋەتەنداشلار.